السلام عليكم ورحمة الله وبركاته. في الفيديو هذا باش نشوفوا مع بعضنا لا سويت جيومتريك باش نفهموا شنو معناها ان سويت جيومتريك. دونك لهنا خذينا دي نمبر اللي هما 2 4 8 16 32 64 128. دونك لهنا نحب نسألكم حسب رأيكم شنو هي العلاقة ما بين لي نمبر هذوما. كان نلاحظوا لهنا تعدينا من 2 ل 4 en multipliant par 2. 2 fois 2 égale à 4. من 4 ل 8 en multipliant par 2. 4 fois 2 égale à 8. 8 fois 2 égale à 16. 16 fois 2 égale à 32. 32 fois 2 donc égale à 64. 64 fois 2 égale à 128. يعني في كل مرة قاعدين نتعدوا من نمبر لنمبر suivant en multipliant par 2. واضح؟ donc la suite des nombres هذيا تسمى une suite géométrique. une suite géométrique. دونك علاش ان سويت جيومتريك؟ على خاطرنا في كل مره نتعدوا من نمبر للنمبر سويفون او ملتيبليون بار لو ميم نمبر اللي هو لهنا ايكال 2. واضح؟ دونك في كل مره نتعدى من نمبر للنمبر سويفون قاعدين نضربوا في نفس العدد لهنا اللي هو 2 اللي هو كونستانت. دونك لهنا 2 يمثل لي لا ريزون دو لا سويت. دونك 2 اي لا ريزون دو لا سويت جيومتريك. دونك اي لا ريزون دو لا سويت. Donc, raison de la suite, هنا باش نرمزولها par Q. Donc, Q اللي هو la raison de la suite appartient لل R. Donc, ديما raison de la suite géométrique est un réel يعني appartient لل R. وكيف كيف ال Q باش يكون égal à une constante. Donc, لهنا في السويت اللي عندنا ال Q égal à constante اللي هو égal à 2. باهي بالنسبة تو لل 2 وال 4 وال 8 وال 16 وال 32 وال 64 وال 128 يمثلوا لي les termes de la suite géométrique. Donc on a 2 وال 4 وال 8 وال 16 وال 32 sont les termes de la suite. Donc les termes هذوما باش نرمزولهم UN avec N est un entier naturel donc appartient لل R. Donc يعني لهنا الدو اللي هو le premier terme de la suite. Donc باش نرمزوله ب I0 I1 I2 I3 I4 I5 و I6. Donc لهنا ال I0 هو le premier terme de la suite géométrique. Donc on a I0 et le premier terme يعني أول terme بدت بيه السويت متاعنا هو ال I0 اللي هو إيجالة 2. واضحة؟ دونك هنا عندي I0 إيجالة 2. عندنا I1 إيجالة 4. عندنا I2 إيجالة 8. واضح؟ كان نلاحظوا لهني ال I1 دونك تعطيني I0 و 2. واضح؟ يعني باش تعديت من ال I0 لل I1 شنو عملت؟ ضربنا في الدو كما قلنا، ومن I1 لل I2 كيف باش نضرب في الدو. واضح؟ دونك هذا هو شنو معناها ان سويت جيومتريك. باش نتعادوا تو نشوفوا مع بعضنا ديفينيسيون. On dit qu'une suite UN est une suite géométrique s'il existe un réel Q tel que pour tout entier naturel N on a UN plus 1 égale à UN fois Q. Le nombre Q est appelé la raison de la suite géométrique. Donc لهنا وقتاش نقولوا اللي UN est une suite géométrique؟ donc وقت اللي يبدا عندنا un réel Q. ال Q هذا باش يكون appartient لل R c'est un réel tel que pour tout entier naturel N. donc N لهنا appartient à N. on a UN plus 1 égale à UN fois Q. يعني باش نتعدى من UN من UN plus 1 دونك باش نضربو في الكي. واضح؟ وقتها نقولو إلي سويت UN est une suite géométrique. واضح؟ دونك par exemple باش نتعدى من I0 لل I1 دونك je dois multiplier par Q.
من I1 لل I2 كيف فوا Q. دونك من I2 لل I3 فوا Q. من I3 لل I4 فوا Q. واضح؟ يعني en général UN plus 1 égale UN fois Q. دونك إذا كان لقينا UN plus 1 égale UN fois Q، دونك وقتها نقولوا إلي السويت متاعنا هي سويت جيومتريك. دونك باش نتعادو نشوفو ان exercice. Soit UN une suite telle que UN égale à 2 fois 3 puissance n ou Q égale à 3. Montrer que UN est une suite géométrique. Donc لهنا شنو عطانا؟ عطانا UN égale à 2 fois 3 puissance n وعطانا Q égale à 3. باهي باش نبينو إلي السويت متاعنا سويت جيومتريك لازمنا نبينو إلي UN plus 1 égale à UN fois Q. واضح؟ دونك لازمنا نبينو UN plus 1 égale à UN fois Q باش وقتها نقولوا إلي السويت متاعنا راه سويت جيومتريك. دونك لهنا لازمنا نحسبو UN plus 1. شنو باش نعملو؟ باش نحسبو UN plus 1 باش نجي نعوض الان هذيا بالان plus 1. واضحة؟ دونك عندي ال UN égale à 2 fois 3 puissance n. دونك UN plus 1 شنو باش تعطيني؟ égale à 2 fois 3 puissance n plus 1. واضحة؟ دونك لهنا égale à 2 fois 3 puissance n fois 3 puissance 1. علاش عملنا هكا؟ خاطر عندنا فورميل. دونك كيف يكون عندي a puissance b dc égale à a puissance b fois a puissance c. واضحة؟ دونك عندي لهنا 2 fois 3 puissance n شنو تمثل لي؟ تمثل لي l'expression تاع un. دونك هذه un fois 3 donc égale un fois 3. donc 3 لهنا يمثل لي البي اللي هو raison de la suite. donc égale un fois q. واضح؟ donc بينا اللي un plus 1 égale un fois q. alors cette suite est une suite géométrique. donc on a un plus 1 égale un fois q. alors un est une suite géométrique. donc لهنا لقينا اللي ان plus 1 égale ان fois q. alors cette suite est une suite géométrique. إن شاء الله يكون كل شيء واضح. السلام عليكم ورحمة الله وبركاته.